مستمرين لليوم الخامس على التوالي في تقديم خدماتنا الطبية لزوار الإمام موسى الكاظم عليه السلام. مركز صحي بغداد جديدة الأول، قطاع بغداد جديدة.